الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم زي حق القدر من الحق ليه موجود الكرمان اللهم آمين رب العالمين الله جمدار محمد كل المال الصدق تنجبه কোটি কোটি দুরাধার নামাজ সম্পন্ন করে তিনার পবিত্র হুকুম মাথায় করে আমাদের পরস্পরকে আবরণ মাজার সাহায্যে রব্বুল আলামিন পবিত্র মাজার পাকের উদ্দেশ্যে ফতোয়া পাঠিয়ে করে তাকওয়ার ভুল ত্রুটি বেয়াদবি মাফ করো আমার সদর দুনিয়ার থেকে দয়া করে তুমি কবুল আর মঞ্জুর করো আমিন কবুল করে সম্মান করো আর পিতার মুশকিল আপনার হাদিয়ারা দেবেন दिन दुनिया को दिन दुनिया रहा विश्वनी करवा शांति के लम्हा मामा करी हमारे बदन सुता के पूरा जाए पैसे समाज उठाया नजर को करना दिल चपाला हमारे जीवन की रुक बदल हुए पाटे जरूरीना हमारे जाके भाई जाके हो खास करे मधुमा पूरा बल्कि हमारा सारी मधुमा पूरा बजा ये रखना नहीं हम कि हमारा सारी मधुमा पूरा मिलवा बड़ा सारी सोच बड़ा भाई माय हमारा खाली पकुया बजुया है के बड़ा पहला पड़ा हमारा बड़ा दिल नहीं बड़ा पड़े हुए सब लोग पुकारा सारे का करना सब हर करना त्रिपद वाचा जंगे निकलता कोया जवान शत्रुन का भी खाए पूरी लोग भगवा जग सब लोग पुकारा हमारा राजा हकवा अपना अपना हाय तुम बड़ा दिया किया जवान था करे जो सकल खबर जन्नत बड़ा पाया हमारा हकवा हमारी जीवन में माफ कर जाओ हमारे तुम्हारा हक को रख जाओ हमारे आपके इधर हाथ हमारे को करो इस्लाम जगह जाके पार्टी हो जाए हमारा नमक सभी उत्तराधिकार हमारे माथा का महान की जगह आवाज रखा जाए हमारे जन्मता के साहेब बाबा सभी उत्तराधिकार है दुल्ला जाके पार्टी महान चेहरे की जगह आवाज रखा जाए मुझे जन्मता के साहेब करके सत्संग सत्य के है हज़रत खाजा को यमुना देवी
হযরত খাজা মুস্তাফা বুঝাতে খাজা পরিবারের সম্মানিত সদস্যগণকে পুত্রকে যে মহারাত করে আল্লাহ হাজিরা কবুল করে দাও রব্বানা তাকাব্বাল মিন্না ওয়া হাক্কা লা ইলাহা ইল্লাল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সকলে এবং হযরত